بھیا، توجہ وے احمد بھائی، اوں آکھے ولدا دریا دے پار ݙیساں میں۔ خیر علی۔ غیر پیریں لتاڑ ݙیساں میں۔ لوک میݙا معیار ان پچھسن بھیا، خود کوں اتنا معیار ݙیساں۔ خیر علی۔ ہتھ کر واہ۔ السلام علیکم سنگت، اساں آئے ہاسے اڄ زاہد بھائی دی ملاقات تے۔ زاہد مستوئی مشہور ٹک ٹاکر۔ تے اے جیڑھے منافقین ہن، او آہدن بھئی زاہد بھائی ونڄو تے زاہد بھائی ملاقات نہیں کریندا یا زاہد بھائی ملݨ دے پیسے گھندے، تاں اے سب کوڑ اے۔ ایہو جا کوئی مسئلہ کینی، زاہد بھائی کوئی پیسے کینی گھندا۔ اساں اوندے نال ملاقات کیتی ہے سے خیر نال، او ساکوں ملیے، اساں ایندے نال کھڑ تے ویڈیو بݨائی ہے سے۔ زاہد بھائی دا بہت بہت شکریہ، اوں ساݙی خدمت کیتی ہے، اوں ساکوں کھاݨا وی کھوائے، اوں ساکوں بوتل چاہ وی پلائی ہے۔ تے اوں آکھیا ساکوں بھئی جیڑھا تساں رات ساݙے کنے رہو، گپ شپ کرو، رات والا کھاݨا ساݙے کنے کھا کے ونڄائے۔ تے اساکوں تھوڑا جہا کم ہا تے اساں ہیں واسطے اے جیڑھا نا زاہد بھائی کوں الوداع کر کے ہݨ چلے ویندے ہاں۔ انشاءاللہ، انشاءاللہ زاہد بھائی کوں آکھے تہاݙے نال ول اسپیشل ملاقات کریسوں۔ تھوڑے کم ہن ساکوں، اساں اپݨے کم نمٹا کے نا ول تہاکوں ملسوں انشاءاللہ۔